ناظرین کنڈيارو میں نوجوان مچھی جو شکار کندے پانی جے کھڈ میں بڈی فوت تھی ويو آهي ان حوالي سان وڌيڪ تفصيل ٻڌائي رهيو آهي ميرانٽي جو رپورٽر ممتاز ملا جي ممتاز ڇا اپڊيٽس آهن جی کنڈيارو برسان دالي موري اسٽاپ وٽ مچھي جو شکار کندڑ نوجوان پير تر کان سبب مچھي جي کڏ ۾ ڪري پيو آهي جنهن کي اسان وٽ گڏ ماڻهن جيڪو ڪڍي ورتو جنهن کي نازڪ حالت سبب ڪنڊيارو جي تعلقي اسپتال کنڈيارو آندو ويو جتي نوجوان فوت ٿي ويو آهي اتي نوجوان 30 سالا مشرف عباسي جي سليم آباد محل جو رهواسي ٻڌايو ٿو وڃي جيڪو صبح سوير مچھي جي شڪار تي ويو ۽ کڏ ۾ ڪري پيو ۽ فوت ٿي ويو فوتي نوجوان جو لاش ضرور ڪاروائي بعد واسن حوالي ڪيو ويو آهي جی ممتاز اوان جي مهرباني